نا اتھوں پانی نی سپیڈ واسطے اے بنایا نے، ٹھیک ہے۔ اے اگوں جیڑا نا اتھوں پانی ٹکرانا، پانی نی اتھوں سپیڈ ہونی ہے، اور اس جگہ اپروں تکو اتھے بالکل پانی اس جگہ اپروں خشک ہویا ہوا ہے، اور اس جگہ چ جناب کرکٹ میچ ہوئی رہیا ہوا ہے۔ اے جی، اے درخت تساں کی نظر آئی رہیا نا، اے بڑا، اے جے درخت سن اس جگہ پر، اس چوکے چ نا دو درخت سن، اور اس تو اگے بھی ایک دو روڈاں نے اوپر درخت سن۔ اگے تساں تکنے ہونے سو نا منگلا ڈیم نے اندر فشنگ، اور اے جناب منگلا ڈیم نہیں ہے بلکہ اے جاتلاں نی نہر ہے، اور اس نے وچ جناب فشنگ ہوئی رہی ہے۔ بھائی نے آخیا، میں کہا مکی دسو ہاں فش تکیے کی ہے جی، ہے جناب نہرے نی فش، کیا خیال ہے؟ تے تساں کی جناب ہن فش نا دیدار کرانے آں تساں کی۔ اے تکو جناب، اے جناب جاتلاں نہرے نی فش ہے، تکو ماشاءاللہ جی۔ اے کوئی سا بوٹ نو تکنے پے، بلکہ اے ٹیوب ہے، اور نکے نکے دو چپو بھی بنائے نے انہاں ہتھاں چ۔ میرپور ساڑا سفر سٹارٹ ہویا سی اور افضل پور اور پل منڈا۔ میں کہا تساں کی جاتلاں بازار نا ویو بھی تکائی لویے نا۔ جاتلاں ہیڈ اور اس ٹائم بالکل اوپر ٹاپ پر کھلتے ہیں پلے نے۔ اے سامنے تساں تکن لگے ہو جیڑا نواں پل بنتے آیا، اس نے اوپر ٹریفک چلن لگی ہوئی ہے۔ بالکل پانی جیڑا نا خشک ہویا ہوا ہے۔ اے تکو پرندے۔ اے جناب جاتلاں نہر نا تساں ویو تکنے پے ہو۔ اور اس سائیڈ پر یہ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج نا ولاگ بہت زیادہ سپیشل ہے۔ بالکل جناب، ٹائٹل اور تھمب نیل تکی تساں کی اندازہ ہوئی گیا سی کہ اج اساں جائی رہے ہاں جناب جاتلاں اور بن خرما والے رستے چوں جاساں جناب، خالق آباد والے رستے پروں نہ جان لگے۔ اور ادھروں جناب تساں کی افضل پور اور پل منڈا اور نہر نی پٹڑی جیڑی ہے نا ساری دساں، کیونکہ نہر نا پانی جیڑا نا او خشک ہویا ہوا ہے۔ تے او جناب تکنے کہ کیا جے ویو نے اتھے، کمپلیٹ انشاءاللہ تساں کی اپڈیٹ دساں، کیونکہ تساں کی پتہ کہ نہر بندی ہوئی بھی ہے اور منگلا ڈیم نے اندر جیڑا نا او پانی اپ ہوئی رہیا ہوا ہے۔ اور اس نی وجہ یہ ہے کہ نہر نا پانی جیڑا او بند ہے اور بجلی بھی جیڑی ہے نا او نہیں بنن لگی ہوئی، کیونکہ پانی پھر ایگزٹ کرنے نا مسئلہ ہے بنگ ہیڈ نے مقام اپروں۔ تے باقی جناب ہن جلنے آں، اپنے سفر نا آغاز کرنے آں، رستے نے ویو بھی تساں کی دساں اور جناب اتھا پہنچی کے سارے جناب تساں کی اپڈیٹ دیساں۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ چینل پر نویں تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ جی ویورز، انٹر ہوئی گئے ہاں بن خرما۔ لے کے جائی رہے ہیں تساں کی نہر جناب دسنے واسطے کہ نہر پر جناب کیا صورتحال ہے، کیونکہ نہر بندی ہوئی بھی ہے اور جس طرح کہ تساں کی پتہ نا منگلا ڈیم نا جیڑا پانی ہے او ڈھلن کونی لگے آ۔ کافی زیادہ دوستاں نے میسج بھی آئی رہے سن کہ پانی جیڑا نا کیاں نہیں ڈھلنا پیا۔ تے جناب اج تساں کی واضح جناب ساری صورتحال جیڑی ہے نا او دساں تاکہ تساں کی صحیح سمجھ آئی جائے۔ سفر ساڑا سٹارٹ ہوئی گیا ہوا ہے، تے باقی انشاءاللہ رستے نے تساں کی ویو بھی دسنے آں اور پھر جناب پہنچنے آں اساں نہر پر۔ اس طرح دیہاڑی نا 1 ہویا ہوا ہے اور اجے بھی لگنا کہ فوگ جیڑی ہے نا او ختم نہیں ہوئی پوری طرح۔ اے سامنے تساں تکن لگے ہو عباس ٹاور، میرپور نی اے سب تو اچی بلڈنگ ہے۔ پہنچی آئے ہاں جناب لکھا سنگھ موڑ، بڑا فیمس موڑ ہے۔ اے جناب ٹرن ہے، اتھوں جیڑا جانے آں کھڑی شریف دربار والی سائیڈ پر اے رستہ ہے، اور اتھاں اب اتھوں بالکل سٹریٹ جاساں۔ پہنچ لینے آں جناب بالکل ہن چوکے چ، اور اتھوں جیڑا تساں کی دسیا سی نا کہ دو روڈاں جیڑیاں نا، ایک لیفٹ سائیڈ جانی ہے، ایک رائٹ سائیڈ جانی ہے، اور لیفٹ سائیڈ پر جناب جاتلاں جائی رہے ہیں، اور رائٹ سائیڈ پر جناب اگر ادھروں جاؤ تاں منگلا لہڑی دی سائیڈ پر جانے ہیں۔ اے سامنے تکو ہاں، فلی لوڈڈ کیتی ہوئی ہے اس ٹرالی۔ پہنچی آیا چوکے نے وچ، اور اس بسا پر کہڑے کہڑے بندے سفر کیتے آوے، کیونکہ ساڑے ڈگری کالج میرپور نی وی ہے جی بس ہونی سی، اور کلیال جڑا ڈگری کالج سی نا، اس نی بس وی ہے جی ہونی سی۔ اے اس لے جناب چلن لگی ہوئی ہے افضل پور جڑا ڈگری کالج ہے نا، اتھے واسطے۔ اور اتھے جڑا نا ایک بڑا مشہور درخت ہونا سی، او پچھلے دھیاڑیاں جڑا نا کٹی چھوڑیا۔ کیڑی جگہ سی اچھو میں تساں کی ہن کھلی کے دسنا واں۔ اور تکنے کہ نہر نی کیا پوزیشن ہے۔ اے روڈ جناب جائی رہی ہے جاتلاں پل منڈا سائیڈ، ٹھیک ہے۔ اور اے جگہ سی جتھا درخت ہونا سی، اے دا۔ ہن بالکل اس کی نا جڑاں وی اس نیاں کڈی چھوڑیاں لگنا وا وچوں۔ اے تکنے پیو، اتھا نال ہے نلکا وے، پرانے دور نیاں یاداں۔ اے دیکھو۔ چیک کرنے آں گیڑی کہ اجے وی پانی ہے یا کونی، نہ کونی، فری ہے۔ باقی جناب اے روڈ جائی رہی ہے میرپور اور اے روڈ جائی رہی ہے منگلا لہڑی، اور اس سائیڈ پر جناب افضل پور پولیس اسٹیشن، اے پل جڑا نا اے کراس کرنا پینا میں۔ اور اے تکو جناب ہن نہر نی صورتحال۔ ویسے نارمل تساں کی پتہ ہی ہے نا کتھے تکر پانی ہونا وے، اے اتھے اوپر تک پانی ہونا، دروازیاں تک۔ اے سارے دروازے جڑے نے بالکل فل ہونے نے اور اتنے پریشر نال پانی جائی رہیا ہونا، لیکن اے تے تکو بالکل پانی بند ہے اور ادھروں پانی ایگزٹ نہیں نہ ہوئی رہیا۔ تے اس وجہ تو تکو پوری نہر جڑی ہے بالکل ہن خشک ہوئی ہوئی ہے۔ اور اس جگہ چ اے تکو جناب جال وی لائے نے، لگنا اس نے چ کوئی مچھیاں شچھیاں وی ہونیاں ن۔ اچھا، اتھوں بن جلنے آں، تساں کی دسنے آں کولوں تھوڑا ویو۔ اے تکو جناب، اے تکنے تے ہن کتنی گندگی اتھے ہے۔ اے کسا کچرا جڑا نا، اے سارا اتھا وچ سٹیا ہوا ہے۔ ادھر تکو ہن کیا کیا نہیں وچ پیا اتھے، کتنے زیادہ برتن ٹوٹے پے ن اور کتنا گند اتھے سٹیا نے۔ اے اس جگہ پر ہی کسا جال پہلے لگیا سی، اے جال پیا ہوا بلکہ۔ آ تکنے پیو۔ باقی اس پورے ایریا چ جڑا نا کسا جال لایا ہوا ہے۔ اے تکو، اے اتھوں بنیا نے، اے تکنے پیو۔ اتھوں بنیا نے، او اے دا، اور ادھروں او پارلی سائیڈ، او اس نے نالوں نالوں جڑا نا، اس پورے ایریا چ جڑا نا جال لایا نے۔ اس نہرا چ صاف پانی جڑا او شامل ہونا وا بنگ ہیڈ نے مقام اپروں، بجلی بنائی کے منگلا ڈیم نا پانی جڑا نا او اتھوں بجلی بنانے ن اور پھر مڑی کے جناب ایگزٹ ہونا وا بنگ ہیڈ نے مقام اپروں۔ اور ایہا جا ہیڈ ہے، تساں کی میں اپنا ایک اسپیشل ولاگ بھی بنائی کے دسیا سی اتھوں، ٹھیک ہے۔ اور لیکن اس پانیاں وچ رستے تکو کیا کیا نہیں جناب اس نے اندر شامل ہونا۔ اے اجے ایک سپاٹ ہے جڑا میں تساں کی دسن لگیا واں۔ اے اجے اگے اگر پوری لائن جڑی ہے نا، اگے جاؤ نا اگر، تے ایہا جی صورتحال تساں کی نظر ایسی۔ میں تساں کی اگے بھی کافی تھوڑا لے کے جلساں اگے افضل پور والے پاسے، یا کوشش ہوسی ماڑی جتھے تک میں اگے جائی سکاں، تساں کی مختلف جگہاں پر جناب اس نا ویو تکاساں۔ اچھا، پہلے ماڑا پروگرام ہے سی اس سائیڈ پر جانے نا، اگے پل منڈا والی سائیڈ، لیکن میں سوچیا کہ ادھروں تھوڑا جہا اگے جلنے آں لہڑی والی سائیڈ پر، اور اس جگہ پر تساں کی پتہ نہیں ایک پانیاں کی سپیڈ دینے واسطے نا او بنائے نے، او تکنے آں کہ اس نی کیا صورتحال ہے، اس جگہ پر پانی ہے وے یا اتری گیا، تے پھر مڑی کے واپس اچھی گیا نا، پھر اس سائیڈ پر جلنے آں۔ اے ہن میں جائی رہیا واں لہڑی آلی سائیڈ، منگلا آلی سائیڈ پر۔ بنگ ہیڈ نے جس لے میں ولاگ بنایا سی نا، تے اسے روڈے اپروں گئے ساں، اور تساں کی رستے دسیا سی کہ جتھوں پانی جڑا نا سپیڈ دینے واسطے اگے اس طرح اندر اس نے بنایا انہاں نے۔ اے تکو جناب، اس نے چ نا مچھوا وی چلی رہیا وے۔ ہن اے نہیں پتا کہ مچھوا جڑا نا، او مچھیاں پکڑنے واسطے چلائی رہے ہن یا ویسے چلائی رہے ہن۔ لگنا مکی یہی ہے کہ مچھیاں پکڑنے واسطے نا اس نے وچ مچھوا چلان لگے نا۔ اچھو میں تساں کی دسنا واں۔ اے تکو جی مچھوا، جس طرح منگلا ڈیم نے اندر تساں مچھوے تکنے نا، اس طرح تکو اج نہرے نے اندر بھی جناب مچھوے چلی رہے نے۔ او تکو ہاں۔ اور اس جگہ وچ بھی جال لایا نے۔ اے تکو، اک ڈور اس سائیڈ ہے اور اک ڈور اس سائیڈ پر ہے، اور مڈل نے وچ نا اتھا پورا جیہڑا مڈل وچ جال لایا نے۔ او تکو، اس بھائی نے ہتھے وچ بھی جال ہے۔ اے تکو۔ اے جناب، ہن میں جائی رہیا واں، اے رستہ تکنے پے ہو۔ بھائی نے آخیا، میں کہیا مکی دسو ہاں، فش تکیے کی ہے جی؟ ہے جناب نہرے نی فش۔ کیا خیال ہے؟ منگلا ڈیم نی تساں تکی ہے نا، نہرے نی فش بھی تساں دسنے اج۔ میں تکو جی۔ السلام علیکم، ٹھیک ہو؟ ادھر تکو جناب سموسے چلے رہے ہیں۔ تے تساں کی جناب ہن فش نا دیدار کرانے ہیں تساں کی۔ اے تکو جناب، ماشاءاللہ۔ یہ کیڑی فش ہے جی؟ گلفام ہے نا؟ اے تکو جناب، یہ فش تاں منگلا ڈیم نی نا تکن لگے ہوئے، جیڑی تساں نارمل تکنے ہونے ہو، یہ جناب جاتلاں نہرے نی فش ہے۔ تکو ماشاءاللہ جی، او تکو ملی۔ صحیح بڑے بڑے دانے نے۔ واہ جی واہ، او تکو جی۔ تے اے جناب انہاں نے استاد ہورن، اے جناب سامنے۔ کیا ناں جی تساں نا؟ میرا ناں شفیق۔ شفیق؟ محمد شفیق۔ محمد شفیق۔ اے جناب تساں تکیا ہوئے سارا منظر، اور تساں کی فش بھی تکائی ہے جناب، جاتلاں نہرے نی فش۔ بہت شکریہ جی، بڑی مہربانی جیڑا تساں اپنا کم روکیا ماڑی وجہ توں، بہت مہربانی۔ جی جناب، تساں تکیا ہویا اے، بوٹ شوٹ لئی کے جناب شکار کری رہے نے، اور اے میں ہن اسے جگہ پر آئی گیا، ماڑے ذہن چ اس لے ناں نہیں آئی رہیا اس کی کیا آخنے نے، اگر تساں کی پتہ نا تے اس نا لازمی بائے کمنٹ کری کے۔ اے جگہ ہے جناب جتھے پانیاں کی سپیڈ واسطے نا اٹھ جا بنایا نے، اس نے اندر پتھر جا پائے ہونے، اتھوں پانی جیڑا نا سپیڈ وچ ہونا ہے۔ اس وقت میں ہن اس جگہ نا ویو دسنا کہ اتھا کیا جا ماحول ہے۔ واہ جی واہ، کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ جناب، اج نی بریکنگ نیوز تساں کے نال شیئر کراں۔ کیمرہ میں بند نہ کری رہیا۔ آ تکو جناب، میں تاں فرسٹ ٹائم ویسے منظر تکیا ہوا ہے کہ تکو نہرے نے اندر جڑا او میچ کھیڈن لگے ہوئے۔ اے تکو جناب۔ اے اوہی جگہ ہے، ادھروں پانی آونا نا، ٹھیک ہے، تے اتھوں پانی جڑا نا، اے اپر، اے اٹھ اپر چڑھنا، اتھوں پانی نی سپیڈ واسطے اے بنایا نے، ٹھیک ہے۔ اے اگوں جڑا نا اتھوں پانی ٹکرانا، پانی نی اتھوں سپیڈ ہونی ہے، اور اس جگہ اپر تکو اتھے بالکل پانی اس جگہ اپر خشک ہویا ہوا ہے، اور اس جگہ چ جناب کرکٹ میچ ہوئی رہیا ہوا ہے۔ تکو۔ بڑا خوبصورت جا ویو تساں تکی رہے ہوگے جناب، نہرے نے اندر جناب کرکٹ میچ۔ اس تو پہلے میرا خیال ہے تساں یہ ویو نہ تکیا ہوسی۔ سامنے پل ہے، او پل کراس کری کے نا تے پارلی سائیڈ بھی جائی سکنے اتھوں، کیونکہ تساں دسیا نا جس طرح اس سائیڈ پر بھی روڈ اسے طرح ہے۔ اے تکو ویو سارا ادھروں۔ اے جناب نہرے نی حالت ہے، اور نہرے نے اندر تکو پانی جڑا نا بالکل کونی آئی رہیا، اور پانی جڑا نا خشک ہونے تو بعد اتھا اندر جناب کرکٹ میچ ہوئی رہیا ہے۔ تے تاں ہی جڑا نا بجلی بھی نہیں بنی رہی اور پانی ایگزٹ بھی نہیں ہوئی رہیا، اور اس وجہ تو جناب لوڈ شیڈنگ جڑی ہے نا، او بھی بہوں عروج پر ہے۔ کیسا لگا تساں کی یہ ویو؟ یہ سارا ویو تساں تکیا ہوا ہے۔ اچھا، ہن واپس جلنے آں جناب ادھر اگے پل منڈا والی سائیڈ پر۔ میں ہن واپس جائی رہیا میں پل منڈا والی سائیڈ پر۔ جدھر اساں گزری کے آئے آں۔ اچھا، ہن تھوڑی جئی اگوں چلی کے نا تساں کی مزید ویو تکانے آں کہ اس سائیڈ اپر جناب نہرے نے اندر کیا کیا سین چلی رہے۔ تساں کی فشنگ وی دسی ہے، اور اس تو بعد جناب اگے جلی کے نا اتھوں میکی نظر آیا، ٹیوباں نہیں ہونیاں، جیڑیاں ٹیوباں جس نے آخنے نا ٹائراں آلیاں، انہاں نے اپر وی جناب بندے جیڑے نا بہی کے تے فشنگ کری رہے۔ میں کوشش کر رہا تساں کی اتھوں ویو وی تکاں، اور اس تو علاوہ جناب تساں کی نہرے نے اندر کرکٹ میچ وی دسیا ہوا ہے۔ ہن اس تو اگے پتہ نہیں اساں کیا لبسی تکنے واسطے، جال وی لگے ہوئے نے۔ تکو درخت لگے نا تے کتنا خوبصورت لگی رہیا ویو۔ ایہہ جے درخت پوری اس لائن وچ سن، لیکن پھر جس لے ایہہ روڈ بنتی ہے نا تے سارے درخت کٹی چھوڑے جیڑے پرانے لگے سن نا گوریاں نے ویلے نے۔ اے جی، اے جے درخت تساں کی نظر آئی رہیا نا، اے بڑا، ایہہ جے درخت سن اس جگہ پر، اس چوکے چ نا دو درخت سن، اور اس تو اگے وی ایک دو روڈاں نے اوپر درخت سن، او کٹی چھوڑے۔ اے واپس اساں اسے جگہ پر آں، ادھروں اساں انٹر ہوئے ساں میرپور والی سائیڈ اپروں، اور ایتھوں کھلی کے میں تساں ویو تکایا سی۔ تے ہن ادھروں جناب اساں جائی رہے آں اگے پل منڈا والی سائیڈ پر، اور تساں کی ادھروں ویو دسنے آں جناب نہرے نا۔ اے ویو تکن لگے اساں جناب، جناب اسی بایا نا ٹیوباں نے اوپر بہی کے تے مچھیاں پکڑن لگے۔ تکو کیسا سین بنایا نے، دو نکے نکے چپو وی بنائے ہوئے نے۔ اللہ معاف کرے، تکو ساڑے پاکستانی کیسا کیسا جگاڑ کر رہے نے۔ اے تکو ٹیوباں پر بیٹھے ہیں، دو نکیاں نکیاں پھٹیاں وی پوڑیاں نے اور اس نے نال جناب اسی چلان لگے نے اور اتھا جال وی لائے نے۔ اے کوئی سا بوٹ نہ تکنے پے، بلکہ اے ٹیوب ہے، جیڑی مسے اگا بائی ہے نا، اے ٹیوباں نے اوپر بیٹھے ہیں اور نکے نکے دو چپو وی بنائے نے انہاں ہتھاں چ، اور اس نے اوپر جناب اے چلی کے نا تے فشنگ کری رہے ہیں۔ واہ جی واہ، کیا کیا نظارے نے جناب اج جاتنا نہرے پر۔ واہ۔ کیا کیا یونیک چیزاں ویسے تکنے سا لبنیاں پیاں اج جاتنا نہرے چ، ٹھیک ہے۔ بیک گراؤنڈ تک لگے ٹیوباں پر وی جناب بیٹھے ہیں اور نال چپو وی بنائے ہیں نکے نکے۔ تے ادھروں جناب تساں کی ایک اور یونیک جی چیز دسنے آں۔ اے تکو جناب، پورا پار جانے نا رستہ ہی جیڑا نا پورا بنتے آوے۔ واہ جی واہ، اے تکو جناب ہن۔ اتھوں پانی جیڑا نا بہت زیادہ ڈاؤن ہے نا، تے اے تکو پورا رستہ، پوری لائن جیڑی ہے نا، اے خالی ہوئی ہے۔ اچھا جی، مزید اگے جلنے آں تے تساں کی ہور کچھ یونیک چیزاں جیڑیاں نا، او وی دسنے آں۔ ویسے میں اے سارا کچھ فرسٹ ٹائم تکیا ہوا ہے۔ جی ویورز، ہن پہنچی آئے آں اساں پل منڈا بازار اچ۔ اساں تک لگے بازاراں نے ویو۔ اے روڈ جیڑی ہے نا، ہن بہت زیادہ ہائٹ پر بنی گئی ہے۔ ویسے بازار نے پہلے برابر سی، پھر بعد جیڑا زلزلہ آیا سی نا، جیڑا اس زلزلے تو بعد پھر جیڑا اس نا ڈیک بنایا نے نا، اے صحیح اونچا کری کے بنایا نے ہن۔ اور بازار جتنا وی ہے نا، سارا ڈونگھی جگہ چ ہوئی گیا وے، اور روڈ جیڑی ہے نا، اے اونچی ہوئی گئی ہے۔ ٹریفک نا نظام دا تساں کی پتہ ہی ہے نا ساڑے کس طرح وے۔ پٹھے سدھے پاسے چلو، چل سو چل ہی ہے۔ جتھوں کسے راہ لبھنا نا، بس ادھر ہی چلنا۔ اے بس جناب ختم ہوئی گیا وے، ایتھے اینڈ ہوئی گیا ہن پل منڈا بازار نا۔ اس تو اگے ہن جناب آسی سنگ، پل سنگ جگہ وے اگے، اور سنگاں تو اگے پھر جناب آئی جاسی جاتلاں۔ اے جناب، ہن جاتلاں بازار سٹارٹ ہوئی گیا وے۔ میرپور ساڑا سفر سٹارٹ ہویا سی اور ادھروں اساں لہڑی آلی سائیڈ وی تھوڑا گئے ہاں اور پھر واپس جناب افضل پور اور پل منڈا اور اینڈ جناب ہن انشاءاللہ اتھی کرساں۔ میں کہیا تساں کی جاتلاں بازار نا ویو وی تکائی لویے نا، کیونکہ ماڑی یوٹیوب فیملی ممبر چ کافی بندے جناب جاتلاں نے وی ہین۔ بالکل جناب، تساں نے شہرا چ آئے ہوئے ہاں۔ جاتلاں بازاراں نی اک چیز تاں بڑی مشہور ہے، تساں کی پتہ ہی ہے نا۔ کیا حال آ؟ رش اے تکنے پے او، کتھا سڑکاں نے اپر گڈیاں کھلائیاں نے، سنگل روڈ ہے وچ، اے تکو ہن سنگل گڈی گزرنی پئی ہے، اسی گڈی کی اوورٹیک نہیں گڈی کری سکنی۔ اس سائیڈ پر رکشیاں نیاں لیناں لگیاں ہن، ادھر موٹر سائیکلاں آلے، چنگچی آلے، ٹھیک ہے۔ کافی دفعہ اتھوں انہاں کی ہٹانے وی ہین، لیکن فیر مڑی کہنا تھوڑے عرصے بعد اگین اوہی حالت ہوئی جانی ہے۔ اگر اے صاف ستھرا ہووے نا، کھلا ڈلا ہووے بازار، تاں بڑا زبردست ویو لگے۔ اے بس تکو ہن لگی ہوئی ہے سٹینڈ اچ۔ اے میرپوروں بس آئی ہے کھڑی دربار آلے رستے، اور اتھوں جائی رہی ہے جناب ہن سرائے عالمگیر تو جاسی جناب جہلم۔ بہت گھٹ بساں رہی گئیاں، پہلے پہلے تاں بہت زیادہ چلنیاں ہونیاں سن، لیکن ہن سائیڈ ایریا چ جیہڑا نا تھوڑیاں بہت چلنیاں۔ باقی ادھروں تکو ہن بازاراں نی حالت، دکاناں تکو کیہڑی جگہ تاں بازار اگے تک تھڑے لائے ہوئے نے۔ کیسا لگا جناب تساں کی اج نا ولاگ؟ تساں لازمی باہر آویں۔ میں کہساں ایوری ڈے تکنے او اپڈیٹ، اج تساں کی تھوڑا ڈفرنٹ ویو وی تکائیے، اور جیہڑی تساں نی اک فرمائش سی نا جناب کہ پانی کیاں نہیں گھٹنا پیا منگلا ڈیم نا، اس نا وی جناب جواب دینے نی کوشش کیتی ہے کہ نہر بندی ہے اور پانی جیہڑا نا بجلی نہیں بنی رہی منگلا ڈیم وچوں، تے اس وجہ تو پانی جیہڑا نا ایگزٹ نہیں کری رہے، اور جیہڑا سپل وے ہے نا اس کی وی بند کیتے نے۔ اور اج نا بڑا جناب زبردست سفر سی۔ میں تاں بہت زیادہ انجوائے کیتا ہوا ہے، امید کرنا کہ تساں وی انجوائے کیتا ہوسی۔ یا ہن پہنچنے آلے آں جناب بوڑی کول، جتھوں بائی پاس ہونا سی نا، روڈ ہونی سی جسلے پل اپروں گزری کا جانے ہونے ساں۔ ہن تاں نواں پل بنی گیا نا، پہلے جیہڑا گوریاں نا پل بنتیا سی نا، اس نے اپروں جسلے گزری کا جانے ساں۔ اس سائیڈ پر بہت زیادہ درخت ہن سفیدیاں نے۔ اے تکو جناب، اے بوڑی پچھانی ہے نا، اس طرح اک بوڑی پار وی ہے۔ اے سامنے تساں کی ہیڈ نظر آئی رہیا۔ او مائی گاڈ، اے جناب بالکل ادھروں پانی جیہڑا نا خشک ہویا ہوا ہے۔ اے میں تساں کی کھلی کا دسنا ہے تو ویو۔ تکو جناب جاتلاں ہیڈ، اور اس ٹائم بالکل اوپر ٹاپ پر کھلتے ہیں پلے نے، اور تکو ادھروں ویو۔ اے سامنے تساں تکن لگے ہو جیہڑا نواں پل بنتیا ہویا، اس نے اپروں ٹریفک چلن لگی ہوئی ہے۔ اور ادھروں تکو جناب کیا صورت حال ہے اس ٹائم۔ آ تکو بالکل پانی جیہڑا نا خشک ہویا ہوا ہے۔ اے تکو پرندے۔ اے جناب جاتلاں نہر نا تساں ویو تکنے پے ہو۔ اور اس سائیڈ پر جتھے اساں نہانے شہانے سا اچھنے ہونے آں، اتھے نے ماڑے ولاگ وی بنتے ہوئے نے۔ اے تکو۔ کیسا لگا ویو؟ اے تکو وچ پہاڑیاں وی باہر آئی گئیاں۔ اس نا مطلب اتنی ہائٹ نہیں ہونی ویسے، اس جگہ تک پانی ہونا ہے۔ پر ادھروں جیہڑا نا، اے درمیان وچ اس جگہ پر ہی پہاڑی ہے، او اگلا ایریا جیہڑا تکو نا بالکل میدان بنتیا ہوا ہے۔ پانیاں تے اساں کافی دفعہ ویو تکیا ہوا، اج بغیر پانیاں تکو۔ اور جس لے میں ولاگ سٹارٹ کیتا سی نا، تے تساں کی میں جیہڑی حالت دسی سی نا، افسوسناک حالت، او تساں اس پانی کی تکی کا اندازہ لائی سکنے ہو کہ کتنا بلیک پانی ہے اس جگہ پر۔ اے تکو، اے دروازے چ جیہڑا باہر نکلنا پیا، اے جگہ تکو، انتہائی افسوس۔ اے تکو، جتنا وی کچرا نا، سارا لوک جیہڑا نا اسے نہرے نے اندر پھینکنے۔ جی ویورز، اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی پوری نہر نے جناب نظارے دسے نے، اور جیہڑے ویو میں اج تکے نا، اس تو پہلے میں کدے نہیں تکے۔ تو امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو اسے نال میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔